وَنو أزی سنسی دورس مز آ یم حالات یم یم یت دورس مز ایمان ول جوان یا ایمان واجی جوان بچی دین نش دور کرنے یہ رود پرہ دورس مز اس قرآن پاک برو کن سورہ بروج تھی زانان پران تہ وسما ذات البروج والیوم الموعود وشاہد ومشہود قتل اصحاب الاخدود النار ذات پہ تر مفسرین لکھان نبی پاک صلی اللہ علیہ وسلم برو تس کلمہ ول کلمہ ول تم آو آفر پنس بادشاہ سند طرف تھی ترو یہ دین اس کلمہ تھی پران یہ ترو تھی تمو مون نا کی پتہ آن دوب کھن دوب آو نارس ست برن مفسرین لکھان وہ ساس لک آئی اکی پھر ات نارس من زال دزن کورک برداشت لیکن کلمہ تراون کورک نہ برداشت چون تو میون بچ گھس نمی ذہنک آسن کہ بہ کر دزن برداشت لیکن ایمان تراون کرنا برداشت غربت کر بہ برداشت لیکن ایمان تراون کرنا بہ برداشت سرسی لت دن خطر چھس بہ تیار لیکن ایمان تراون خطر چھس بہ تیار یہ کت پٹ گھس یہ گھس تیل مے اس اخ بچی اخ سس فونس پہ پران اسلامی کی معلومات تم اس کلم پورمت اکہ دو ون تم دن وچ اس پیوان اکی جائے گھسن مے اتیا دن ات اس تربیت دیوان یم تہ ات پہ سنس ات باطل مذہبس پہ کھڑا امن زا کور سوال امن زن آو اور آفر امن زن ام زن گئی کس مسلمان سن تس کت پہ دن یم یہ ثابت کرت کہ سونے باطل مذہب چھ صحیح مذہب ام خطر چھ اس پیوان پنن مستورات تو پنن بچن ٹریننگ دین اچھا مے سوچ یہ کہ سون مسلمان چھ بچار حقس پہ آسن باوجود تم کم کران کی یہ منچان پنس عیالس مز دین کت ونس پہ یہ منچان پنہ گھر واجن برو کن دین کت بیان کرنس پہ یہ دپان خبر ات پہ کیا سمجھ میں یہ لہٰذا ونکنس یا دورس مزہ پکان نم دور اعتبار اس ونکنس غورو خوز کر تر مز مے گچی گزارش تہ سارن تہ مے پنس پانس تہ مے پز پنن معصوم بچن یا یم تہ بچی مے گھرس مز تم سن پہ تم اک اک ون